منا جتھاں نا جیڑھا او منا ہیٹھ ہے ڳئے۔ تے سامان سارا پٹی شٹی کھڑا ہے، سامان جیڑھا ہے پائے گھر پائے تھیا اندروں کوٹھی دے وچ، مطلب کوٹھی وی جیڑھی ہے۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا کرنا کہ تساں ٹھیک ہوسو، وسدے تے حاضر ہو، کھلدے تے حاضر ہو۔ میں تہاݙا بھرا محمد عصمت، تساں دے یوٹیوب چینل سبزی والا 303۔ چوتھا ݙینہوار ہے، ٹھیک ہے، کھڑ ڳئی ہے۔ اڄ جیڑھا ہے نا پرکھرا کیتا تے میرا چھپرا ہے نا جیڑھا سبزی رکھدا ہم جتھاں، او میرا ڈھہہ چکا تے ہوں دی وجہ کنے میں بنین پاتی کھڑا ہوں، چھپرے کوں پٹے سے، نواں کیتے سے، نواں کریندے کھڑے ہیں۔ اڄاں تائیں جیڑھا ہے نا بانس ٻئے گھنݨے، پتلاں ٻیاں گھنݨے، شاپر ٻیا گھنݨے، اڄاں تائیں شام دا بݨاوݨے۔ اے جیڑھا پہلے ٹائم جیڑھا ہے نا کم کیتے سے، اونکوں پٹے سے، صاف کیتے سے تے ہݨ ہے نا جیڑھا صحیح ہن کڈھیا سے، جتھیں ٻیٹھے سے اساں ویوریں کوں ݙسا گھنوں کہ ݙوجھا تریجھا ݙینہوار ہے، ولاگ کینسے بھریا کہ ولاگ بھر گھنوں۔ اچھا ویور، ٻہوں سارا نقصان وی تھئے، افسوس وی تھئے، ساکوں لوکیں دا ٻہوں سارا نقصان تھی ڳئے، پکیاں پکیاں جہیں وی ڈھہہ ڳئے لوکیں دیاں۔ اللہ سئیں خیر کرے، اللہ سئیں مدد عطا فرماوے۔ تے ٻہوں سارا نقصان تھئے لوکیں دا، تے میݙا اپݨا وی تھی پئے، میݙی ہک کندھ ڈھہہ پئی ہے، ولا نال ہمسائیں دے جیڑھا کندھاں کھڑیاں ہن، ٻہوں ساریاں ڈھہہ ڳئن ویور۔ کوئی اڄاں تائیں جیڑھا ہے نا زمینیں دے وچ پاݨی کھڑے تھیا، ٻہوں سارا بھریا کھڑے۔ اللہ سئیں خیر کرے، اللہ دے بارے خیر ہووے۔ جھڑ بدل وی اڄاں تائیں بݨے کھڑن۔ اے تساں ݙیہدے پئے ہوسو کہ اے بدل جیڑھے نا بݨے کھڑن، گھاٹے گھاٹے کائنی، اتنا کائنی تے گھٹ ہن۔ کہ دعا کریسو کہ اللہ کرے ہݨ بارش نہ آوے۔ الحمدللہ ہݨ ڈھیر بارش آ چکی ہے، تریہہ ہے۔ شکر ہے اوندی ذات پاک تے کہ نقصان، مطلب جانی نقصان نہیں تھئے۔ جیڑھے ہن کندھے ہن غریبیں دے جیڑھے کندھاں ڈھٹھیاں پن، او کیا کریسن؟ ویور میکوں ݙسیسو، میݙا چھپرا ڈھٹھا پئے، میݙے کنے چھپرے بݨاوݨ دے پیسے کائنی ویور۔ ہݨ ویور اے جیڑھا نا اساں ویسوں ہݨ ولا سہی شہی کڈھ کنیں تے ناشتہ ماشتہ کر کنیں تے ڈیٹھے درد زور دا۔ ناشتہ کر کنیں تے، ناشتہ مطلب ہے او تھوڑا بڑا کھا کنیں تے، بکھ زور دی لڳی کھڑی ہے، ہݨ ݙوپہر the time ہے نا۔ ناشتہ بݨیسوں، روٹی کھاسوں، ٹھیک ہے۔ مثال ہے نا جیڑھی میݙے کنے سبزی ہئی کنا، ترے چوتھا ݙینہوار ہے، اڄ بارش کھڑی ہے تے سبزی ہے کنا، ایں وجہ کنے میں جیڑھا مسالہ بچا پیا، مسالہ چا کے ݙتے سی گھر، تے او مسالہ بݨ ویندے، کھاندے ہیں ول۔ تساں ویور کھاوݨ چاہندے تے اپݨا پکاؤ چا، کھاؤ چا۔ ہاں، تے ڄلدے ہیں ولا اپݨے، اے مطلب چھپرے تے چھپرا بݨیندے ہیں، نواں چھپرے تے مطلب سامان گھندے ہیں جو میݙی ویڈیو دے نال رہوݨے سامان، جیڑھے ویور میݙی ویڈیو ݙیکھن، ٹھیک ہے، میݙے چینل کوں سبسکرائب وی لازمی کرݨے، گھنٹی دے بٹن کوں دبا ݙیوݨے۔ ڄلدے ہیں ہݨ چھپرا توں ڄل ݙکھ لیندے ہیں کیویں تھیا پئے۔ اے اساں اے نا جیڑھا گارا بݨائی کھڑے ہیں، بھو شو سٹ گھدے سے، پاݨی وی پاتا کھڑے تے اے ہے جیڑھا منا جتھاں نا جیڑھا او منا ہیٹھ ہے ڳئے۔ تے سامان سارا پٹی شٹی کھڑے ہیں، سامان جیڑھا ہے پائے گھر پائے تھیا اندروں کوٹھی دے وچ، مطلب کوٹھی وی جیڑھی ہے نا ڳلی کھڑی ہے، ڈھٹھی کھڑی ہے۔ تے اے جیڑھے اتے جیڑھے وار آئے کھڑے نا، اے ہݨ ݙتن سے، نویں کیتن سے، تاکہ اساں کے پکے وار ہن، پکے وار ݙتن سے انہیں کوں تے بݨائے سے۔ اے سارا سامان ہے نا جیڑھا کھنڈیا پنڈیا پئے تے شتیریاں اے ساریاں بھنی تروڑی ڳئن۔ ہݨ ہے نا جیڑھا میں چولا لائی کھڑا، بنین وی سارا خالی تھئے کھڑے ہیں۔ تے ولا ہݨ ایکوں ہے نا جیڑھا ہݨ شام تھی چکی ہے، شام the time ہے، ہݨ بݨیسوں ایکوں انشاءاللہ اللہ دے خیر ہووے۔ ہݨ نا مطلب سویرے بݨیسوں، سامان شمان گھنوسوں جلے بݨا کے تے ولا سیٹ کریسوں ایکوں۔ ویور میݙے حق ہے دعا کریسو کہ اللہ سئیں خیر کرے۔ تے پیسے وی 1 روپیہ کنا، میں محنت ماری ہے، لوکیں کوں آکھے میں کجھ پیسے ݙتے نے، تے اے بݨدا پئے چھپرا جا، تے میݙی جرات کنا ہئی، نہ بݨدا میݙے۔ سامان ہے جیڑھا پئے تھیا سارا، اے او تھوڑے کو ٻاہر نکتے کھڑا۔ اے جیڑھا دوستو ویور بارشاں جیڑھے آئے نا، ٻہوں سارا نقصان کیتے نے، ٻہوں سارا حد کنے زیادہ نقصان تھئے، اللہ سئیں معاف کرے۔ تے اڄ دا جیڑھا اے ݙینہہ ہے پرکھرا ہے، تے سویرے دا ݙینہہ ہے پرکھرا۔ دعا کریسو کہ ایویں پرکھرا رہ ونڄے، میں چھپرا پا گھناں، پکا بہترین سوہݨا بݨا گھناں۔ دعا کریسو میݙے حق اچ کہ منڈی والے وی فون مریندے ٻیٹھن، او حیران ہن جو میں کیوں نہیں آیا۔ میں آکھیا یار آ ویساں سویرے نا تے ٻئے ݙیہاڑے آ ویساں، انشاءاللہ سویرے نا جیڑھا ایکوں چھتیساں۔ اے سارے منارے نا جیڑھے پکے کریندا پیا، بݨیندا پیا نویں۔ اچھا ویور، ایں ولاگ دا اینڈ پیا کریندا اتھائیں، اڳلے ولاگ تے ملسوں۔ میݙے چینل جلدی جلدی سبسکرائب کر گھنو، گھنٹی دے بٹن دبا ݙیو۔